سلام كمي تغون سلام كتلو بعد ملتزفاي قدمي حدا ورع خون بزعبا حدا كامباني ويكا بزعبا حدا FTMO زبها الكامباني الله ليكم يرى حجي إذا كامباني زي تريدرات نزي عملت أبزي لعليكم تري وزن لهم أبزي فاينانشال ماركت دساتوفو سكيلز اللهم تريدرات ويكا نقادو كابيتاليو فند زقبر كابيتاليو زهب إلى الله ليكم يرى زوم نقادو زياتهم كإلت مسحازو اتي استراتيجي تريدينج بلان ريسك مانجمنت كل نجر تماهرو مسودو باجت حسرت مزقاتمهم حاجزات زب كامباني حاجزات هيكون زبكا باجت ويكا كابيتالي فند زقبركا جينز كابيتال فند نخطقبركا مجمريا اتناتكا سكيل ويكا اتناتكا كإلت كتريوب كتخلال لكا إلوكم نيرا بقو جرا بزح بروسس كمي يمثل تي اف تي ام وكمي يسرح بروفيرم زبال اسرار حاوي كاسيستم كمي كم يسرح زراري من نيرنا مالتيو لومي كم تذكروا ابتشو وان انا ناكل تيم يتشح اكاونت ويكا تشالنج وسي دنيرا ناب كبابي شحن 8 يورو زخون كفيلو نيرا ان امنتاي بصحو ابديت كغبركم لومي بزعبا گنزب ابز فيديو نزراربينا بزعبا تريدينج بزعبا فاينانشال ماركت كنزراربينا مالتيو نتوب حدثي نزي فيديو تري وزلهم كا تريدينج انتا ايو نزبل ابز سكرين ناتي كم تري وزلهم حدا فاينانشال ماركت زبحال وكا فاينانساوي اداغا زبحال حدا انترناشنال علم لخاوي زغون اداغالو ابز علم لخاوي زغون اداغا بناتنا الكترونيكس لابتوب موبايل كون خليو انترنتن تتقيمنا ناتنا تساتفنت نرغاغصلو وكا تساتيفنا ገንዘብ نسرحلو አይነት ማርኬት ወይካ ሞያ ወይ አሰራር ሃይ ማለትዩ ሎሚ ናፕቲ ኤፍቲኤም ዝበልኩም ከወስዶኩም ማለትዩ ፌዝ 1 ሓሊፈለኹ እጂ ፌዝ 1 ከም ትዝክርዎ 10% ናይ ካፒታል ክሰራሕ ኣለካ which is ናይ 200,000 ካፒታል ቻሌንጅ ንሕራው ሲደተ ነይረ 10% 20,000 كسرح عليك أو كا 10,000 كسرح عليك يوزبر تحق مالتيو بحفشة نبتي FTMO خوص دوكمو تحريقو تي سيرتيفيكيت كنرينا كمي كم نسرح كاب حجي نابي قطنا إنا خنكيد زبل كنزار عربينا مالتيو يا أبدل علي كم تري وزل لهم ناي تريدينج فيو شارتينا نرزلنا بزا عبازي أبزي تري وزل لهم دوسدكو تريد اب توتو تريدس بحفجه هገልጸልኩ ግን ሕጂ ናብቲ ሓሊፈ ዘለኹ ናይ FTMO ቻሌንጅ ከወስደኩም ሳይጽኑ መጀመሪያ ኣብዚ ከም ትሪእዎ ዘለኹም እዚ ናተይ ቪድዮ ኣብዚ ከም ዘኽእለ ኣብዚ ከም ትሪእዎ ዘለኹም እንታይና ንርኢ ዘለና FTMO ዝሰደዱለይ ሰርቲፊኬት ናይ ከም ዝሓለፍኩ እዩ بPDF ملكة أبزو خفيتي اللغو كم تريو زلهم FTMO إلو QR كود ونالو أتي أورجينال مخانو مراجعة مالتيو passed FTMO challenge بلنالو ناي كل تميسش capital up process اللغو كل تميسش capital كاب FTMO نهركب مالتيو كم تريو زلهم proudly presented to Toto Trades بلكم مالو Toto Trades which is our trading community وكا تناتي ناي trading brand. The first step of the FTMO evaluation process has been completed بلنالو تقدامي phase زبال completed كوينلو by completing the FTMO challenge the certificate holder clearly demonstrated quality risk management and advanced trading skill بلنالو نزي challenge زي بمحلافو زي بعل certificate وكا نايزي certificate holder which is بعل بيت مالتيو risk management quality زغون risk management كم اون advanced زغون trading skill كم زلو زرقاقز ايو during the FTMO challenge the effectiveness of the strategy was proven by achieving the profit target while remaining within the set loss limits بلنالو أبزي ناي FTMO challenge زنبرة ويكان زي phase 1 نمحلاف زنبرة كلس مالتيو نتي استوهابو limits ويكان نتي استوهابو حقتات بزي متحس نتيجة التارجت أتشيف بمقبارو ويكا
ምህራሙ ዝተዋሃቦ ሰርቲፊኬት ምዃኑ እዩ ዝገልጽ ዘሎ ማለት እዩ ብዛዕባ እንታይ ኢና ንዘራረብ ዘለና ምጣን ክንፅረልኩም እዚ ናይ 200,000 FTMO ናይ 200,000 ካፒታል ቻሌንጅ ማለት እዩ ፌዝ 1 ሓሊፍና ኣለና then what will happen next እንታይ ክጋጥም ዝብል መጀመርያ ቁርብ ክገልጸልኩም ማለት እዩ okay so how FTMO work FTMO ከመይ ከም ዝሰርሕ ኣብዚ ስቴፕ እዚ ገሊጾም ኣለዉ እዚ ስእልታት ከም ትሪእዎ ዘለኹም ኣብዚ ገሊጾም ኣለዉ እዚ ናተይ ቪድዮ እዚ ከምፅኦ ክእል ኢቫሉዌሽን ፕሮሰስ ዝበሃል ኣለዎም ሕጂ እዞም ካምፓኒ እዚኣቶም ከምዚ ነገርኩም ካፒታል እዮም ዝቡኻ ንስኻ ስኪል ተሊካ ፕሩፍ ክትገብረሎም ኣለካ ሓደ ካብቲ እቲ ክእለት ናትካ ፕሩፍ ክትገብረሎም ትኽእል ከዓ መብዛሕትኡ ግዜ ኣብዞም ትሪእዎ ዘለኹም ስቴፕ 1 and ስቴፕ 2 እዮም ዘዳለዉ እዞም ካፒታል እዞም ካምፓኒ እዚኣቶም ቢኮዝ ነዊሕ ዓመታት ዝገበሩ ካምፓኒ እዮም 10 ዓመት ገይሮም ኣለዉ ኣብዚ ከይዲ እዚ ሌጂትሜት እዮም which is legit ዝኾኑ ካምፓኒታት እዮም ዝኾነ ስካም ናይ ምግባር ዕላማ ብሎምን ምክንያቱ ልዕሊ 4 ትሪልዮን ዝኸውን ገንዘብ እዮም ዘንቀሳቐሱ ዓመታዊ ማለት እዩ ሶ ያ ናይ ትሬደራት ንእሽተይ ገንዘብ ንዓቶም ብዙሕ ማተር ዝገብር ኣይኮነን ኣብዞም ትሪእዎ ዘለኹም FTMO ቻሌንጅ ፌዝ 1 ወይ ከዓ ስቴፕ 1 ዝበሃል እንታይ እዩ እዚ ሕጂ ኣነ ወዲየ ዘለኹ ዝሓሊፈ እየ ዘለኹ ማለት እዩ 10% እንታይ ባል ክትገብር ኣለካ ከተመዝግብ ክትኽእል ኣለካ ማለት እዩ እቲ እንታይ ኢሎም ዝፅውዕዎ ንሳቶም ኢቫሉዌሽን ፕሮሰስ ኢሎም ዝፅውዕዎ ማለት እዩ ሶ ኣብዚ ቀዳማይ ስቴፕ 10% ክትሓልፍ ኣለካ n ደቕምጡልካ ሕግታት ኣለዉ ብዛዕባ እዚ ሕግታት እዚ ሕጂ ኣብዚ ኣብዛ ሓለፈ ቪድዮ ዝሰራሕዎ ካብዚ ስክሪን ትሪእዎ ዘለኹም ቪድዮ ሰሪሕልኩም ኣለኹ ኦር ያ ግዜ ንምቁጣብ ማለት እዩ ኣብ ኤዲቲንግ ኣብዚ ትሪእዎ ዘለኹም ቪድዮ ሰሪሕልኩም ኣለኹ ትሬዲንግ እንታይ እዩ $200,000 ካፒታል ዝገዛእ ኩሉ ፕሮሰስ ፕላስ 500 ሽልማት ወይ ከዓ $500 ሽልማት እውን ንሰለስተ ትሬደራት ወይ ከዓ ኣብዚ ዝሳተፉ ሰባት ሂብና ነርና ማለት እዩ ኦኬ ሶ እቲ ፌዝ 1 ዝበሃል ኣብዚ ስክሪን ከም ትሪእዎ ዘለኹም 10% ኢኻ ተምፅእ ዘለካ ሶ ሕጂ መጀመርያ 50-50 ፕሮባቢሊቲ ዘለካ እቲ ሓሊፍካ እቲ ናይ FTMO ካፒታል ንኽትውንኖ 50-50 ዝኸውን ተኽእሎታት ዘሎ 50 ክትተርፍ ትኽእል ኢኻ እቲ ገንዘብካ ክትወስሮ ትኽእል ኢኻ ድሕሪ ስኪል ተዘይሃሊካ ወይ ከዓ ክእለት ተዘይሃሊካ ማለት እዩ 50 ከዓ እቲ ካፒታል ክትውንኖ ትኽእል ኢኻ ማለት እዩ ባት ኣብዚ ሕጂ እዋን ኣነ ናብ ከባቢ 75 ሚእታዊት ፕሮባቢሊቲ ዘለዎ ወይ ከዓ ተኽእሎታት ኣለኒ ነቲ ናይ 200,000 ካፒታል ንኽውንኖ ማለት እዩ the reason is like ሓደ ኣነ ኣድቫንስድ ዝኾነ ናይ ትሬዲንግ ስኪል ኣለኒ ከምኡውን ሪስክ ማናጅመንት ከም ዘለኒ ኦልሬዲ ፕሩፍ ገይረ ኣለኹ ኣብዚ ዝሓለፈ ኣብዚ ሰርቲፊኬት ከም ትሪእዎ ዘለኹም ፌዝ 1 ሓሊፈ ኣለኹ 10% ኣመዝጊበ ኣለኹ እቲ ኢቫሉዌሽን 1 ዝበሃል እጂ ንሱ 10% ህቡኻ እሞ 10% ስራሕ ሰሪሕኻ ኣሪእና ዲስፕሊን ትሬደር ትኾንካ ስኪል ትሬደር ትኾንካ እዮም ዝብሉኻ ስቴፕ 2 ከዓ ኣለዉ እዩ ስቴፕ 2 ሕጂ ቫሪፊኬሽን እዩ ሶ ኣብዚ ስቴፕ 2 እንታይ እዮም ዝብሉኻ 5% ክሰርሕ ኣለካ being halved while the maximum loss rules remain intact ብለና ኣሎ 5% ክሰርሕ ኣለካ ፍርቂ ማለት እዩ ፍርቂ ናይ ተቐዳማይ ስቴፕ ሰራሕካዮ 20,000 የሰሪሐ ዘለኹ ኣነ ፍርቂ which is 10,000 ክሰርሕ ኣለካ ኣብ ውሽጢ ክንደይ መዓልትታት it doesn't matter ዋላ ዓመታት ክኸውን ይኽእል እዩ ሆልድ ክትገብሮ ትኽእል ዓመታት ሆልድ ክትገብሮ advisable ኣይኮነን ወይ ከዓ ምከር ኣይኮነን ግን ሆልድ ጌርካዮ ቀስ ኢልካ ኢኻ ትሰርሕ ማለት እዩ እቲ ናትካ ንታሕቲ ክትወርዶ ትኽእል ክትኸስሮ ትኽእል ከዓ 20,000 እዩ ብለን ኣለዉ ማለት እዩ which is ዕፅፊ ንታሕቲ ክኸስር ኣለኒ እንድሕር ደኣ ክተርፍ ተኾይነ ማለት ወይ ከዓ እቲ ናተይ ክእለት ከም ዘይብለይ ፕሩፍ ክገብረሎም ተኾይነ ማለት ሶ I think I believe ኣብ ተቐዳማይ ቻሌንጅ ካብ ናተይ ተመክሮ ኣብዚ ቀዳማይ ክትተርፍ ትኽእል ኢኻ ኣነ እውን ተሪፈ ይፈልጥ እየ ኣብ ትሬዲንግ ሂወተይ ማለት እዩ ባት ኣብዚ ካልኣይ ቻሌንጅ ተመፂኻ as long as እቲ ናትካ ትሬዲንግ ፕላን ናትካ ሪስክ ማናጅመንት ፈለው ክሳብ ዝገበርካ ናይ ምትራፍ ተኽእለኻ 25 ሚእታዊት እዩ ወይ ከዓ ናብ 75 ሚእታዊት ናይ ምሕላፍ ተኽእሎታት ኣለካ ማለት ደን ኢቫሉዌሽን ፕሮሰስ እዚኣ ምስ ወዳእና ናበይና ክንከይድ ድሕሪኡ ናብዚ
FTMO account monetized demo لنا له مالتي so أبزي FTMO أبزي سالساي درجة مالتي لحريقو ناي FTMO trader يخاف تخون بصراحة خايو جنزب كا 9 مئتاويت نابخا يسدد الكاملة 10 مئتاويت FTMO يترفو يا كم تري وزلهم أنا كل تبي شيء حوسي دزلهم 9 مئتاويت مالت النهارده 10 شهر سريعات 9 شهر ناباي شح نابعتهم يو مالتي performance coaching session استفلا ناي coaching جزء اللوهم ببغاية مالتي FTM premium programs اللوهم ناي premium program ن profitable trader rise وهاب features اللوهم مالتي كم وها كله ناي all trading tools ون تركب يخا مالتي أن إذا مسحالف كها أبزي unlimited زوجنا اللي صراحة هاي جنزبنا عخايو 900 مالتي أبزي كم تري وزن لهم بروفيشنال تريدر تكون تغلي عند هذا أبزي صبوا وصي تمزجيبك كسب 4 إشي كسب كله مليون زاكل بادجت بغامو سخانة عاتهم نتوم كامباني تريد تكبر لهم برو تريدينج وكا بروفيشنال تريدر هذا تكون كا بروف تكير كلهم so مسجزي أيو you must trust the process and follow your process and yeah that's it استقالنا يكونن أب سحالة في فيديو هم زي نقركم fair زغونة صوتا يو fair play يو منياتو أبزو ولا أبزو قدامي 10% أنت حتى تخسر 10% عم تسقط له مها yeah that's possible but نقول السبعة يكون مالتي yeah أبزي كم تري وزن لهم تي certificate أريكم على تي زون أريكم على تي وصيت ذهبوني أبزي نايكل تأمين الشح أبتناي مجمريا أب نيجاتيف أتيس لازم نوركو بتعمي تأمراتاوي بزغون من قدي حليفيه so سكي FTMO analyze جيروم تيز نبرة وصيت سدم لي على بعد وين نرينا مالتي أوكي كابزي بمغلط سال أبز حلفه نزي نايكل تأمين الشح كابيتال ناتي نخحلف زجبراني كلته A plus set up زبلن أنا high probability زلون لعول تقولتات زلون set up على وان مالتي which is أتين صبوا وصيت ذهباني كوصي تقان زنا كلتا مشي كحلف سيجبراني مالتيو هجي نسخاتكم نعو تتكيمكم تريد كتقبلوا تقولي أخوم ويكا تصنعوا تقولي أخوم باك تسكيركم كا تريد كتقبلوا تقوليهم كمهروكم خيري بزبل أبزا ناتي ناي مي توتو تريد ستبل سوري توتو تريد يا أبزا تري واز لهم توتو تريد ستبل زلا channel مالتيو كزرقة حالكم هجي تا فيديو اب editing process يا زلا سا كزرقة حالكم بزام تري واز لهم أبزي بلايليست بزبل آتيكم بقدمة تقتل تمرتي أي تريدينج تمهار تقوليكم تي مسرت أو زبال بفلايكا كاب زيرو جنبيركم كاب تحتيك سبابتي بعلكم تريد تقبلوا تقولوا دليلكم على له أبزي كم تري واز لهم شو عدت فيديوهات علينا ناي حد ساعات كبابي افريج كالي كره كله مالتيو ناب كبابي شو عدت ساعات كاش شكل ملا ساعات صغون تمرت لكم ابزي نابزون بيزيك اي سي تي كونسبت سيل دالغو ناب كبابي شو مونت ساعات صغون تمرت لكم ان يا بزي كتمهار تقوليهم بعفشا جن اقدم ابي لكم زنغركم ابصح حلفه زن كلتا تريد زياتن جن اي بلاس يتابي لزوسد كون زغونا أزي مهار زغونا فيديو كدالولكم يبزا channel مالتيو كيدكم كتريئو تقوليهم تاني مو داتا فيديو ناتي زلا ابصح حلف قدمي حدا معالتي بخمي سرتا حدا $1 سريح الزبل زاب سكرين كتريئو صنعكم لايف ريكورد غيره مس ناتي تمهارو شير غير يالله بتوتو تريدز مالتيو ان حجي خا ابزا حلفه تريدز جبركوا which is here ابزا حلفه تريدز جبركوا مالتيو ابزي ون تريدز جبركوا كم تري وزلهم almost 1 to 4 كبال بزغل ملكعو تيك بروفيت وسيده ان نزانا يكتب مش FTMO تشالنج حليفه يالله جي كمي نمنتاي اياتي نسخاتكم كبيركم تقولوا تقولوا زبل تمرتي سريح لكم سلازلخو كدكم كتكاتلو تقوليهم ان بتوساقي ابزي فيديوهات ابزي كم تري وزلهم ابزي بزعبا كليك نقرون غيرنا
sorry advertise you by the way FTMO ናይ 100,000 10% ዓመት ብምግባሮም ኣብዚ ናይ ፕሮፊርም ኢንዳስትሪ 10% ዲስካውንት ኣለዎም ካብ 500 ዩሮ ናብ 439 ወሪዶም ኣለዉ ክትገዝኡ ትኽእሉ ኢኹም ትኽክለኛ ሊንክ ናቶም ኣብ ታሕቲ ክገድፈልኩም እየ ኣብ ኮመንትን ኣብ ታሕቲ ክገድፈልኩም እየ ስካም ከይትግበሩ ትኽክለኛ ናቶም ሊንክ ክገድፈልኩም እየ and yeah that's it skip ክንገብሮ ኢና እዚ ሕጂ so trade መፂና ከም ትሪእዎ ዘለኹም እንታይ እዩ ዝብል እቲ ኣርእስቲ ቶቶ ትሬድስ 2026 VIP ሜንቶርሺፕ እዩ ዝብል ኣብ ዓመት ን15 ሰባት ጥራይ ትሬን ነግብረሉ ወይ ከዓ ትምህርቲ ንምሃረሉ ናይ ሜንቶርሺፕ መደብ ኣለና ማለት እዩ ያ ንብዙሓት ሰባት ኣይኮነን ኣይነውርዳእኒ ማለት እዩ ግን ንውሕዳት ግን ካብ ናይ ብሓቂ ነዚ ናይ ትሬዲንግ ኢንዳስትሪ ከም ሞያ ብኣድቫንስድ ዝኾነ ደረጃ ክመሃርዎ ዝደልዩ ትሬደራት ንምህር ኢና ማለት እዩ ሶ ኣብዚ ሜንቶርሺፕ ንምሃሮም ኣርእስታት እዩ ለብዚ እዳልየ ኣለኹ ሓፂረ ኢላ ብዛዕባ ትሬዲንግ ኣብዚ ቪድዮ ንሪኦ ብሓፈሻ ኣብዚ ኣትዮም ክትሪእዎ ትኽእሉ እዮም እቲ ሙሉእ ትሕሶ ናይቲ ሜንቶርሺፕ እንታይ ከም ንምሃር እቲ ዕላማ ናይቲ ሜንቶርሺፕ እንታይ ምዃኑ ማለት እዩ ሜንቶርሺፕ ዲና ኮርስ ኢና ንምህር እንታይ ኢና ክንምሃር ሎንግ ተርም ኤንድ ሾርት ተርም ትሬዲንግ ንምሃር ኢና ብዓቢኡ ብዛዕባ ስትራቴጂ ንምሃር ኢና ካብ ቤዚክ ካብ ኣድቫንስድ ዝኾነ ካብ ታሕቲ ካብ ዚሮ ጀምቢሮም ክሳብ ኣብቲ ዝለዓለ ደረጃ ዝኸዱ ተምሃሮ ኢና ንምህር ማለት እዩ ሪስክ ማናጅመንት ትሬዲንግ ፕላን ከምኡውን ዘየቋርፅ ናተይ ሓገዝ ኣብ ታሕተይ ኮንኩም ትሬድ ትገብርሉ መንገዲ ኢና ዳሊና ዘለና ማለት እዩ ያ ነዚ ይመስል ኣብዚ ናይ 2026 ናይ VIP ሜንቶርሺፕ ክሳተፉ ምስ ትደልዩ በቴሌግራም ክትጽሕፉለይ ትኽእሉ ኢኹም ኦልሬዲ አይ ቲንክ ቪድዮ ኣብዚ ዳልየልኩም ኣለኹ እቲ ትምህርቲ ማለት እዩ ኮንታክት ትገብሩ ትኽእሉ መንገዲ ብዝዳልየልኩም ኣለኹ ናይ ቴሌግራም ግሩፕ ጆይን ግበሩ ያ ቴሌግራም ግሩፕ ናትና ኣሎ ብዚ I don't know it's not working but በቴሌግራም ቶቶ ትሬድስ ኢልኩም ወይ ከዓ በዚ ኣብዚ ትሪእዎ ዘለኹም ቴሌፎን ናተይ ረኺብኩም ክትጽሕፉለይ ትኽእሉ ኢኹም ወይ እውን ብዋትስኣፕ ክትጽሕፉለይ ትኽእሉ ኢኹም ዝያዳ ኢንፎርሜሽን እቲ ናትኩም ዕላማ ብምርኣይ ከዓ ኣብዚ ፋይናንሻል ማርኬት ክሳተፍሉ ትኽእሉ ባይታ ነጣጥሕ ንኽእል ኢና ማለት እዩ ያ ነዚ ሎሚ ዘዳለኽዎ መደብ እዚ ይመስል ነይሩ ነዚ ቪድዮ ጠቓሚ ኮይኑ ተረኺብኩሞ ላይክ ግበርዎ ኢኹም ሼር ግበርዎ ምታን ተወሳኺ ቪድዮ ክሰርሕ ብዙሓት ሰባት እውን ክጥቀምሉ መታን ማለት እዩ ያ እሱ ጥራይ እውን ኣይኮነን ኣነ ካበይ ካብ ዝመፃኹ ይፈልጥ እየ ስለዚ ብዙሓት ሰባት ኣብዚ ናይ ትሬዲንግ ኢንዳስትሪ ክቕየሩ ከም ዝኽእሉ ይኣምን እየ ማለት እዩ ሶ እቲ ቪድዮ ሼር ተጌርኩሞ ንብዙሓት ክጠቅም ይኽእል እዩ ዝብል እምነት ኣለኒ ማለት እዩ thank you for watching ስለዝተኸታተልኩምኒ የመስግን ማለት እዩ ሆፕፉሊ ንግዚኹም ዝምጥን ዝተወሰነ ሓበሬታ ትምህርቲ ረኺብኩም ክትኮኑ ማለት እዩ ብሓፈሻ ከዓ ብዛዕባ እቲ ናይ ትሬዲንግ ቪው ሴትኣፕ ከምኡ ከዓ እቲ FTMO ዝሰደዱለይ ፀብፃብ እቲ ናተይ ዊን ሬት ክንደይ ነይሩ ክንደይ ሚእታዊ ትኽክል ስለዝነበርኩ እቲ ናተይ ተኽእሎታት ስለዝነበረ እዩ ክሓልፍ ክኢለ ገለ ዝብል ተወሳኺ ሓበሬታ ኣብ ቶቶ ትሬድስ ኣብዚ ትሪእዎ ዘለኹም ቻነል ክለቀልኩም እዩ ማለት እዩ ሕጂ እዛ ቪድዮ እዚኣ ኣብ ሚሊ ቶቶ ትብል ዘላ ዩቲብ ኢኹም ትሪእዎ ዘለኹም ኣነ ኣብ ክልቲኡ ፍልይ ዘሎ ኣብ ቶቶ ትሬድስ ብዛዕባ ትሬዲንግ ትምህርቲ ጥራይ ፋንዳሜንታሊ ቴክኒካሊ ሴንቲሜንታሊ ዝኾኑ ትምህርቲ እየ ዝዝርግሕ ኣብዚ ሚሊ ቶቶ ዝብል ግን ዝያዳ ምስ ናተይ ኮሚኒቲ ምስ ናተይ ህይወት ትላለይሉ ዕብየታት ውፅኢታት ፕሮሰስ ትላለይሉ ቻነል ማለት እዩ ሶ ኣብ ክልቲኡ ሰብስክራይብ ግበሩ thank you for watching. Thank you.